Ev navê Xwedayê mezin û dilovan canterîn silav li we binbînerên rêzdar û berkeftî. Bane heya Xwedayê mezin, careka dî et xelekê yekanî dal baxê îremê, et xizmeta wê yên rêzdar dame û bi wê çendê bişînit nava evê xelekê da. Xweştirîn dema et gel cîhana huner û edebiyatê derbas bikin, ji hunera Kurdistanî ya Kurdî û Xumalî û ji huner û edebiyata biyanî jî heger babet hebin li berdest, pêşkêşî wên rêzdar bikin. Et nava xelekên borî da jî me gelek cara babetek yan jî çîrokek her carê azirîn û çîrokekê pêşkêşî dikin. Et evê xelekê da jî yekiş çîrokê cîhanî careka dî pêşkêşî wên rêzdar bikin. Ew jî çîrokeke ji nava kitêba Kelîl Evdîmne eva ku eslê xwe da hindî et nav da sehkînê ku çîrokek hatiye navê Tayrû Kurê Şahî. Sehbeteke ku li serzarê giyanewera tê te vegiranê ev çîroka he. Lê eslû esasê xwe da çîrokeka tu jî hîkmet û marîfet û eqilgîriye ku mirovê zana û têgihiştî eve ye, yî bo xwe eqlî ji serbûra evî Tayrû Kurê Şahî werbigirtin. Em sehkînê sehbeta evan her duya pêk ve çi ye da ku çîrokê peter xweşiyê jê bibînin. Et bêjet et dewleteka dîr da şahek ebnavê ibn Medyen hebî. Wî şahî teyrek ibnavê Fenze hebî. Ev teyre yê cuda bî ji teyrên dî. Teyrekê têgihiştî bî. Û zêdetirî wê jî evî teyrî axiftinet kirin. Piştî maweyekê di qesrê da, di qesra şahî da evî teyrê he hêkek kirû. Piştî maweyekê ser wê hêkê da derbas bî, cîçikeke ji hêkê derkeft. Û şah bi vê çendê gelek xweşhal bî û destîrî da. Kesekîn destîriya şahî bi vê bûna he çi ye? Fenze û çîçka wê bînin qesrê da û baş çavê we lê bitin. Piştî maweyekê dî şahî jî, şah jî bû xwedankurekê can û jêhatî. Şahzadê biçîk gelek heştî çîçika teyrê dikir û bi tinê yarî li gel wê dikirin. Fenze jî rojane diçû çiyayî û hindek fêqît îna û yên kesê ew fêqiye nexwarîn. Dida wan her duya û ewan her duya jî gelek heş wî fêqît kire wê ku Fenzeyê dîna. Her eve jî bû egera wê çendê heta her du zîtir mezin bibin. Ev vê egerê Fenze roj bû rojê zêdetir nêzîkî şahî bî û pitir edbî cihê rêzgirtinê li dev şahî ve û haşiyet û xanedaniya wî. Maweyek derbas bî, Fenze wekî hemî dema çûbî çiyayî. Cîçika wê jî li dev kurê şahî li qesrê mabî û yarî pêk vedkirin. Jinişka ve tiştek rîda. Çi rîda? Et çîrokê da dê baştir diyar bidin. Dibêjin kurê şahî êşand. Ew jî gelek aciz bî û dûstîniya navbeyna xwe û evê çîçka heya teyrî da ji bîr kir. Û pê teyrê bêçare girt û bilind kir ser serê xwe û jûr dal erdî da. Û cih da ev teyrê he giyanê xwe ji dest da û kuşt. Fenze zivirî hate ser termê çîçika heya bêçare û ev çîçika he ya mirî nava destê evan kesê te da û gelek bêhêz bî û girî û qêrî vedan û gazî kir. Bêçare ew keseyê li gel şahî tirînetin. Ew zîka dûstê xwe ji bîr dikin. Ez ê wî zarokê biçîk sizadim û ez neşêm wê kerbakgirî dilê min jî ji bîr bikim. Fenzeya bêjitin. Firî berev zarokî ve û bi pencê dixwe çavên zarokî her du der înan. Dubare Fenze careka dî firî bû ser cihekê bilind dada û dayê destê kesê negihetê. Sohbeta vê çenda he wê çîroka he geşte şahî.
گلک ویچند ها شاه نرحد بیو دلیوی تک چو بریار دا اب هر فیلکا هبتن اوه فنزی بگیره تو سزا بدد چنکی چاوه کروی اینا اداره چو برانبری ویو وی دیوار کو فنزه لسر و خوان زیکی رو گوته ور خاره که زیانه ناگهینه ته شاه هید بشتن وی طیرامزن فنزه قبیل نکی رو گوت انجامدان فرمان شاهی راست واجب السرمه دیری جوه بومن گل گیران و زحمته چنکه همی جیه خواه منت ناف مالا ودا در باز کری بله نوکه که زارو که من مریه عقل مد بیجتن نابتن دوباره بزوری دوی کسی هفه چنکی بی گومان شاه گونهکارا سزاد دتن نابتن از جوه باور بکمو بگوتن انته ات سردا بچم چند گوتنه که عقلانه یو خوش حاطیه گوتنه دوباره دیوی گوتنه ها بیجم فنزه قبیل نکرو گوت وقتی شاهی گوتیه وره خار الدفمه و از دیت عفی کم وی گوتی انجامدان فرمان شاهی واجب علی سرمه او دیر بینش و چونکو از اتناف مالا و دارا بیم بومن گل گرانه بله نوکه که من زارو که خوش دست دایا و زارو که من مریه عقلمت بیشتن نابتن دوباره بزیوری ناف و مال داوه چنکی بگو من شاه گنهکارا سزاد دتن نابت از جوه باور بکمو بگوتن انوه ابسر دا بچم ما هر عمد ابسر دا چین قره من کارک کرو شاهد بیشته تبر سواویدا ایدی از جی نجده تو رمو جمن باور بکو بزف رفه فنزه یاد بیشته چه جارا اسوی کاری ناکم من چی کاخوای عزیز آج دست دایه اومد ویتنه بتنه بم بوی یادت بیشی چه آزار ناگهن منو باورشته ناکم شاهد بیشته اگر تا ایکم جار هیرش گر با سرکره من وی دمی تو یا مافدار بوی بترسی بله تا اوج بر کاری وی کری سزادا اره بو چی باورش من ناکی؟ برصف دا چونکی اوه زمان تد بیجتن نگوتن اندلیتنه اوه زمان تد بیجتن نگوتن اندلیتنه او جهف جدا نه اف چنده ها لو ما باور ناکیم همید ما ادنافبرا دوستا دا نوکی کی پیداد بتن او جه ایک تورد بن اوه شاهد بیشتن بله کسی تیگهشتی اون ین آریشن خواه جاره دکن فنزه برسف دا شاه از نبه تجربه ما کر بدو ماهی نایتن نابتن جمروو کربینو باور بکی از چه جاراش سزای تپش راست نابم اگر بهم دفته هر روژه کامن دبت سالک چنکی من البرد از حالات شاهی چه امناهی نینه شاهید ویاب هر ریکه که هبتن فنزه بینتن ببتن قصره لورا گوتیه چه کسی دوست خواه جبر هزراوی یا خلط دیرنا کتن حتی اگر گیان ویجی تو مطرسیه دابتن فنزه برسف دا کرب همی دما بطرسه چند افاخفتنا ها جانو جهاتیه کرب همی دما بطرسه به طایبت جی اگرت ناف دل شاهی دابتن کر باطمینت ناف دلی دا وکی آگیرت بن خالیه دایه هر دما در فتک بو پیدا بی ده همی جها سوژتن اگر بزورم جی دوستینی ها مزیدتر نابتن از افرو جبر چی چی کاخوا گلک غمبارم و دزانم شاه جی به همان رنگش بر کره خواه خمباره دو ماهی ها خم و کر باود بینم حضر بکه دما تو کوراتی ها کور خواه و بیناهی ها دو چاوینوی بینی هزرا خواه و از جیمر ناچی چی که خواه بینم بیرا خواه ده چوی دمی ریدتن هر دو خمگین و عاجز بین کیت زانتن پشتیوی ده چه ریدتن هک ده چه چه بتن پیوندی ما وی دمی چه مفا بنا بتن سرخ کنه جارکا دیوی گوتنا هب کرتی بیجم و اد بیشتن کرب همی دما بطرسه به تایبت جی اگر اتناف دل شاهی دابتن
هر دما در فتک بو پیدا بی ده همی جها سوشتن اگر بزورم شی دوستینی ها مزیده تر نابتن او کنگی بتای بجید بیشتن کر بدمینت اتناف دلی دو وکی آگیرت بن خالی دایه هر دما در فتک بو پیدا بی ده همی جها سوشتن پاشاید بیشتی جوان گوتن انتود کی چت استه ناگه هم جکر بو کین و گوتن انتاین دی چه کاری یری لسرخوان ها بینم همی دما از الخلکیت بورم و ور از التجی بورم فنزه رنه دا گوتن انخواه تمام بکترو بلس گوته از ادزانم گونه کارم راست من صحبه دست پی نکریه بله من کاری کوره تکر و دبتن زیده تر جیشوه من کوره تسزا دابتن بله هر کسی گوتن دجمن خواه قبیل بکتن او بفهمه باشتر از بچم و هیویدارم هر جهه که بچم بختوار بم چنکی ایدی من دفوه نه آرامی و نه جی امنیت هیه هر دم من غریبی ها وکر ده پرسیارا بای نسیم صبح کم و پرسیارا حال و جوی بایی پرسم باشی طیری فردا و ایدی دیوان شاهی چو چیروکا طیری الگلکر شاهی اب ویشی وازی ها اب دو ماهی کتیتن لکسی عقلمندت نواوی چی روکی دا اویه یه بخواه باور بکتن که پیودان ماری دو جاراب کسی که بسرمان و نادتن اویه یا سربورت دا اویه یا حکمت دا فنزه هرچند طیرک بی چی روکل سر زمان طیری تیتا و گرانه لیف چی روکا ها دیوارو بوتت بیجم پیش دیوارو گوه بده ای مروف باوری شوی چند ها بکه هو صابه اب سنگو قیمت به عقل به برانبر وی چند دایال برانبری تتید کرن لو ما فنزه بلند بیو بریار دا بچتن ایدی نزفرتن ناف کوچکا شاهی دا هرچند کوچکا شاهی رنگ بوی گلک خوشتر بتن جیانا دیو دا لی او جه کو زارو که وی لحاتی کشتن ایدی او اوی چندا ها ناکتن و لویره نامینتن دشویره در باز بتو چتن یمان یمان دلالا سمرقندیو یمان آخ یمان آخ امرمت دو جانانی یمان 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 دو جانی دو جانانیو یمان آخ یمان آخ امرمت جبل بش ناغله وندی یمان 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 جبل بش نابله وندیب یمان آخ یمان آخ امرمن کلا دست پیغمبری یمان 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 کلا دست پیغمبری یمان آخ یمان آخ امرمن دلالام چندی جانی یمان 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 دلالام چندی جانیو یمان آخ یمان آخ امرمت رحان آلماغ باغانی یمان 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 رحان آلماغ بستانیو یمان آخ یمان آخ امرمت نظر بردا دلانی یمان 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 نظر بر دلانیو یمان آخ یمان آخ امرمت هم شیخی هم سلطانی یمان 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 هم شیخی هم سلطانیو یمان آخ یمان آخ امرمت دوغلا سمرقندیو یمان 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 دلالا سمرقندیو یمان آخ یمان آخ امرمت دو جان جارا کدی صلوات خود لو بن خدمت وین رزدار داینت ناوا دنگ دلی دا اشته ببورن کود باغ ایرم دا امر حضرت رادیو چیننده جارا
وی خلکی دا پانهی خوده بابت که اشناف پرتوکا مبخواه یا مبخواه یا کو نی درکتی گریدای پدبیات و رنگودان صوفیگری توزان جزیری دا زاخول پرتوکانا گردون هیه بابت که پیشکشی وین رزدار بکین صحبتا ایکش بابت ناوا شعر جزیری دا درد که وطن عشق الهیه یعنی جی عشق خداییه اف بابت ها رنگ ودانا ویب رنگ که گشتی اتناوا هلبست جزیری دا تیتن و رنگ عشق بابت عشقه پترترین بابت بتن یکو جزیری خوال اوی بابت ها دایی گلک هلبزوانا یا خوال اوی بابتی دایی لیت ناوا دیوانا جزیری دا بتای بتی هگر هم ناوا که دی اش بلی دیوانا جزیری بود دین نری نامن متشین بیجین عشق نامه جبرکو هند خوال بابت عشقه کریه خدانو پر رنگ که درش بحث الاوی بابت ها کریه و گلک پرتو کلسر اوی بابتی هاتی ننویسینه طایبتی جی محمد امین دوست که کتبه که به عربی هر سر بابت عشقه شعر ملای جزیری بخدا هیه عشق خدایی که اوی کش بابت صوفیگری یا فلسفیه گوتی صوفیگری اگر داباش ببتن سر دو آلیه دا صوفیگری اسلامی و صوفیگری فلسفی صوفیگری اسلامی و که بحث حال و مقام و اوان بابت شوی جورید کن توبه و زهد و توکل و اوان بابت این ها لی صوفیگری فلسفی او که بابت مثلا عشق الهی بحثت کن بابت وحدت الوجود اتحاد او کمکا بابت آنن گل جارتین آزراندن اتناوا صوفیگری دا و صحبت الدور هاتی نکرنی عشق الهی چیه کشوان بابت آیا کو عشق هاوین شعر ملای جزیری اگر به اوی گوتنا ها بیتا گوتنی صوفیگری به عشق خدایی در باس نابتن که افچند ها نایت هبینه لو ما امد وی گوتنید بیشین که پترترین جهت ناوا دیوان ملای جزیری دا وگرتی عشق ویدا چوا برهم اگده تا آوا کرن که عشق خدایی تیدا نبتو ام بیشین او برهمه صوفیگریه جزیری در باره عشق دیارت کتن هر دل سختی به الفه یار ندر من کد به زلفه تا ابد او بند قلفه عشق دردک به دوایه ام وی یکیش بیر نکیم اتناوا صوفیگری داشی دو عشق تینه پیش هم عشق که های عشق مجازی که شاعر بحث لی کریه خانی بحث لی کریه و جزیری جی هم عشق حقیقی جی های که بحث لی هاتیه کرن و عشق حقیقی و یا که عشق الهی و تیتا گریدانه گلک جارا ملاین ما یا شاعرین ما اش پنگا و ایکی برف پنگا و دوی چوینه یعنی ش عشق مجازیش عشق دنیای ش عشق کسه کا دنیای ش عشق مالداری کا دنیای ش عشق هر تشت که دنیای دا برف عشق الهی چوینه و گهشتینه پله یا عشق الهی کو و صحبت الدور تیتا کنه گود بیجنی عشق حقیقی الویر جزیری و صادت دیاره کنه تا به پارچه هدا عشق درده که بی درمانه و چاره سری اوی نابتن گهتن بشیتن خواه بگهتن وی درمانه ها درمانه وی جی اوی ایلا بتنه بچاره سری اوی گهشتن محبوبه یا معشوقه یا که حتی بگهتن دف معشوقه خواه دیار عشق دف صوفیان چند قناه هکن بزانین که اویت ها مثلا اف قناغت ها چند قناغت تیدا در باز بمن جزیری هندک باور به عشق و درده وی حتی وی را دهی آشکرات کتن بتنه اگر کسک بچند ناف دست پیک عشقی دا الفتت بیجنی که دست پیک قناغ دست پیک عشقی ایدی او توشی در دستری و ایشو جانات بتنه هیچ درمانک بوی کسینی نه الفت پینگا و ایکی اشناو عشقی آماجه پی حاطیه کرنه اگر اوا بتنه قناغ های که بتن اره پا قناغ دین عشقه چا هستن چا وان چارا وانا چه دایه بگوتین اکادی جزیرید وید بیجت ما عشق او قدر مزنه حتی خود دست پیک آوه چه چاره بونینن و جا دو ماهی آوه چه وایه حوزان اکادی دا هر پارچه های اکادی دا انجی جزیرید بیجتن عشق دردک به طبیبه لی مفا وصلا حبیبه کشتمه جورا رقیبه پر لعین روسیایه جاره کادی همان رامانا پیشتر دبارت کتنت اوی دیره داشی عشق درده که بی طبیبه نجداره
مفای ویب تنه چه دایه؟ تنه چاره سری آوید وی چند دایه که بگهتن وصل حبیبه بکتن معشوقه بکتن که اوه یاد بتن چاره سری آوید چونکی اوه درده که اگر نگهتن اوی درده ها دیسان چندین هلبستین دی ملایل سر سر بابت هر عشقه گوتینه اوه ای کشوان دیرین دیه که آلیه که دی جزیری خال پیشی ها همی عاشق و جانفیدایت بینتن اوه رضا ای که دناف دست خوده دا اوی به همی دلو آرزو گیان خوی دایه چندکی صادق جما بن ارببیجی جانفدا بن وکمله لازم تنا بن ویج دل جان خدایه چندین کسین صادق و رازگو بینو پیدا بن کن ببن لیک و همی بیجن جان ما فیدا بتن وک ملای کس نابتن اوا الدف ملای وحی چونکی ویج دل و یقین جان خواه ببورن ات افر ریکاد هدا لیه دای لدف مرووی جانش همی تشتکی پیروستره دما جان خواه قربانی کس اکید کتن ابرامان اویه که اوج پیروسترین اوی پیروستره یعنی جان پیروزه لی قربانی دانب جانی معنای اوی که تو قربانی بو بدی مزنتر اش جان تجی لو مال دف ملای و پی رنگ و معنای هاتیه آن کل رضا ایکی ادناف هستین ویدا لو را خواه قربان نتکتن و شیخ احمد همان هزر لویره پیرو کریه لو را او دیارت کتن هندی کسین صادق و رازگو هبن بو قربانی دانه هندی کسک هبتن جان خواه قربانی بکتن ملا خواه سر رزید بینتو کسی ایگیه ات اوی ربازه هدا کس وکی وینی نو اویج همی ویان خواه جان خواه کریه قربانی معشوق خواه جزیری حوزانکا دی داد بیجتن یا ما مستاد تحسین دوسکی ابناو مزگین جمرا ببتن ناف کری وی چنده پسندت کتن اگر ما ویا نفرینی لنیاره که خواه بکین لوی دمی امبیجنی خودی تا عاشق بکتن عشقی جی خودی داتو بخوازی جی را گردیل نیاره خواه بکی نفرینی که افا باورا جزیری افا یه جزیری باوری اکا مازن پا عشقی هیا او وکو زو گلکش صوفیا توی باوری دایه اگر الجهه که عشق بالا دست بتن او لوی دمی میدان عقلی چولت بتن و میدان بو عقلی نامینتن لورا جزیری عشقه دبتت بازنه در دستری و نهامتیان دا که خدا نوی نشت خواه را گرتن بابت او بابت ها دریجه هلبس پارچه یکا دیجی هم بخوینین هم در پاشی دو ماهی که نوی بابت ها جزیری دبیجت که عشق او سنگا مزن الدف کسی صوفی اوی چنده جی باشت ناف حوزان آوان در رنگ ودایه هم زانین جیان وکی چرایه که او فتیل اوی جی ویانو خوشت ویاتیه اوینا خوده وکی حالک اتناف همی حالندی دا جهگیرتیه آنکو بیه پشکه که حالندی بدیو رات هن جزیری صوفی بردوان بزاو حوال دایا خواه بگهینتن بر درگه خوده و افچنده جی چبره کب کارینا ناناو خوشت ویه که بتن وکی رمز که سلماب کارینایه یان جی چناف بکار نه اینا اینا و دگل دا جایه هر وکی ادبیجتن دل یک دی عشق یک بت عاشق یک یار بس قبل دی یک بت قلوبان دل برک دل دار بس دیار جزیری ما بست جه عشق خوده یه چنکی خوده ای که و هبینا معشوقه که بو عاشقی بسه که او جی خوده یه و اگر ما بست جه به دیره خوده جی نبتن ادوید بزانین مادم دل ای که جزیری دویتن بیجت ما او کسی لدیو دلی و روحه بگرتن ایک یار بوی بسه الدیف دلیو روحه بگردن ایک یار بوی بسه بلی کسی لجوانی ها یاره بگردن الوی دمی اگر یاره ببینه جی دی توشی در دسری دیف را بتن چنکی کسی جوانترین هین دلی دی سینگه مدا ایک یو بیدوی عشق جی ایک بتن آنکو نابتن عاشقی پر معشوق هبن ادویتن ایک خوشتوی هبتن جبر کو عاشق درست تن ایک یار بوان بسه کاچه و ویان خودی دخوازتن دی پرستن آوی دا تن ایک خوشتوی هبتن وصا اف چنده جی دخوازتن تن ایک یار دل عاشقی دا هبتن اف هزه ولی دکتن گلک جزیری دلسوز بت بو معشوق آخو یار آخو خدای وکل ویره
آماجه پی هاتی کرنه دل یکه دی عشق یک بت دل ایکه عشق دی ایک بتن کو مبز جه خوده یو دلدان اب خوده یه اف بابت عشق جی اتناوه هلبستا صوفیگری و هلبستا ملای جزیری دا بلال ویره دو ماهی بینین ناف برکا کرد ور بگرین و اگر دم هبت خزمت آوه بکین بابت اکی کرد جام کوری میل شیش دایم نیچیر زمین فروش کوری میل شیش دایم نیچیر روزگی ها نیچیر بری بیکت قبر جیر نگام هات بیره زمین فروش چندی دلاله لسکری بو هات ماله زمین فروش چندی دلاله لسکری بو هات ماله جواب فکر سواله دستابید که دا حلاله دنیا کوچه هر یا بتاله زمین فروش زمدی لاتینی کلان کلان دگرینی زمین فروش زمدی لاتینی کلان کلان دگرینی گل خاتون حوالد بینی عقل چو سودا نامینی عقل چو سودا نامینی پیوا الله گلک جراح اتناوا هلبستا کلاسیک دا هادیب کارینانه امسح کینه اتناوا هلبستا کلاسیک دا پیوا ها اف همان رامان ناو خود تعالی کو هاتیه اف ناو خود تعالی پیروز و وان هربز وان این هرب تایبتی جی کو نمونه یا جزیری بردست و هر دیسا و نمونه که محوی چه رامان و چوا هاتین اف کارینان یا چند هز و قوت گل رامانا اوی ناوی دیارت بتن ناوه که که یه خود تعالی اف ناوه ها نای تا کم کرنه و ناوه که که گشتگیره با حقیقتا همین ناوین دی یه خود تعالی اف صفات دی اوی تینه بحث کرنه اف ناوه کامله و گشتگیره گشتیه که همون ناوین دی برانبری و نابرانبری خواهد گرتن هر تنها الله کل وصف کرنا قبولی دا اوی چند ها کف ناوه بو خود تعالی تیتا گوتنی ابن عربی سر اوی چند ها سر اوی ناوه الله بیشتن پیوندی ها بونورا وی بونا حق و بونا حق و الله و تنه بریکا تعینات آد بتن کو ناوه نویه دیارت کتن هر بونورا پابند اپ ناوه که و اش ناوه نوی و تراستی دا اف ناوه کو ربه پیوه گریدتن بله رب کو ناو مزن وان بونورین هفه همیا و گریدتن لی ناو کو مزن تر جیش ربی الله کو خدان ربی و همی بونورین دیه الله خودیه که خدان همی کمالاته الله ناو خودیه و بونکا پیدویه و گشگیره یا صفت خدایی و کو کمالی و ویاتی دا اش حضرت و علم و عین و پایه وی تدا دیارت بتن ملای جزیری چت بیشتن الله جنورا سرمدی یک قطره یک دا احمدی شیرینی و رمزک ودی مدهوش ما حتی ابد حضرت محوید بیشتن ام مجازه چیه روکین حقیقت او جا لا الهت بس اگر طالبی الا اللهی دمی و شاد بتن السلام علیکم